جي. ته مدن موهتو جيڪو هو، سو هو سيٺ، واڻيو هو، پر عبادت ان خدا جي اهڙي ڪئي جو سبحان الله. شاهه عنات به جيڪو سو معنيٰ بزرگ هو، عبادت خدا جي ڀلي ڪئي، پر مدن موهتي چيو ته آئون ڏسي اچان شاهه عنات کي ته هن عبادت خدا جي ڪهڙي ڪئي آهي. ۽ شاهه عنات چيو ته آئون وڃان مدن موهتي کي ڏسي اچان ته هن عبادت ڪهڙي ڪئي آهي. ته شاهه عنات ٻه خليفا ڀيڙا مدن موهتي کي ڏسڻ تي ويا ۽ مدن موهتو اتان نڪريو ۽ شاهه عنات کي ڏسڻ پيو وڃي ته مڙهي منجهه ٻئي گڏجي ويا. هو هتان لڪ مان ڍريا، هو هتان ڍريا. ته شاهه عنات چيو خليفي کي ته آئين هلو ته آئون پيشاب ڪري ۽ اچان ٿو. ته خليفا ۽ مدن موهتو پاڻت ۾ گڏجي ويا. ته مدن موهتي چيو ته هي به ڏسجي بزرگ ته آئون هن کي هڪ پڇان ته ورندي ڪهڙي ٿا ڏين. تڏهن چيائين ته بابا ڪير اهيو، ڪيڏي وڃو ٿا، ڇاهي اوهان جي ذات؟ ڌرتي آسمان بنيو ته ڏينهن هو ڪه رات؟ ته خليفي کي ورندي آئي ئي ڪونه ۽ خليفا بيهي رهيا. تيسين شاهه عنات آيو. چي بابا ڇو بيهي رهيا؟ چي هي همراهه آيو آهي، هن اسان کي پڇيو آهي ته ڪير اهيو، ڪيڏي وڃو ٿا، ڇاهي اوهان جي ذات؟ ڌرتي آسمان بنيو ته ڏينهن هو ڪه رات؟ تڏهن مدن شاهه عنات ٿو چئي. چئي ڪير پيون، ڪيڏي وڃون ٿا، نه آهي اسان جي ذات. ڌرتي آسمان بنيو، تڏهن ڪلمو اسان جي وات. مدن موتي چيو ته شاهه عنات اهو اٿئي جيڪو منهنجي هي ساکي ڀڃي آهي. ۽ شاهه عنات چيو ته هي پڇيو جيڪو آهي سو مدن موتو اهي ئي آهي. هن کي سڃاڻ پئي وئي، ٻنهي کي. شاهه عنات خليفا روانا ٿيا، مدن موتو روانو ٿيو. تڏهن شاهه عنات چيو خليفي کي جي بابا ڳالهه ٻڌو، پاڻ جنهن کي ڏسڻ تي آياسون مدن موتو اهو اٿئي. تڏهن شاهه عنات چيو هي واڻيو آهي، ڪراڙ آهي، هي بيهندو، بيهي ڀڄي ويندو، هن کي بيهارو، ڊڄارو هن کي. ته خليفا روانا ٿيا، شينهن جو روپ ڪري ۽ وڃي جيڪو مدن موتي کي رسيا. ته مدن موتو پاڇڙ ڦوري ته شينهن پيا اچن. تڏهن مدن موتي پڇيو، چي بابا آئين ڪير آهيو؟ چي شينهن شير خدا جا. تڏهن شينهن چيو ته اسين به پڇي ڇڏون. چي بابا تون ڪير آهين؟ چي آئون بنڊ بڊاڻي خدا جو. تڏهن شينهن چيو ته ڏسون تنهنجو بنڊ بڊاڻي آهي ڪٿي؟ وٺي گوڙون ڪجي چنبا واريائون ته مدن موتو بنڊ ٿي سڪي بيهي رهيو. هاڻ ڪري ڇا چنبا هڻي ڪنهن کي بنڊ بيٺو آهي. هليا ويا پنهنجن ويا تڏهن شاهه عنات پڇيو خبر ڪا آهي؟ چي بابا اسين شينهن جو روپ ڪري وياسون ائين اسان بيهاريو اسان چيو شينهن شير خدا جا هن چيو بنڊ ٻڍاڻي خدا جو اسان چنبا وارياسون هو بنڊ ٿي سڪي بيهي رهيو چي بابا مدن موتو اهو اٿئي هن کي جيڪو پرک پئي وئي هي واعدي تي.